خذ اليدين. خذ اليدين يا نايف تراها أغلى ما ينجاب. فنون المملكة. أميرتنا أمانة عندك احفظها بدينك دين، وهي تدري بقدرك يا ولد محمد المكساب. لها انت الذي وحدك بهالدنيا مليت العين. خذ اليدين يدين يا نايف تراها اغلى ما ينجاب. خذ اليدين. للإنتاج والتوزيع الفني. بيدينك دين، تدري بقدرك يا ولد محمد المكساب. خذ اليدين. على استوديو فنون المملكة. على استوديو فنون المملكة. وفيكم اجتماع محمد ومحمد انساب، نسيل العودة تفرعوا وتلاقوا بقلبين، لقوا قلب ناهد بقلب نايف اصبحوا احباب، تلاقوا اطيب انساب العرب بعروقها الاثنين. خذ اليدين، خذ اليدين. حصريا. هلا بك يا ناهد بكل ما في نايفك عجاب، غدت عينه قلوب من الولع تاضلك من الزين، وعلى عرش الأمير تربعي سلطانة الأحباب، وفيه استبشري بالخير ومد لعمره اليدين. ألا يا الغايبين الحاضرين بهالفرح ترحاب، معانا دايما في القلب وحنا اللي بكم حيين، نوادر هالزمان اللي حلف إن أبد ما جاب، بعدهم مثلهم صعب إننا نلقى لهم مثلين. خذ اليدين، خذ اليدين. فنون المملكة. على استوديو فنون المملكة. للإنتاج والتوزيع الفني. حصريا على استوديو فنون. تخيلت ان من غاب وراحل عنا هنا ما غاب، وقلت استذكر اللي راح وادعي رددوا امين، عسى يا رب ترحم من تسابقنا لهم على الباب، ونستقبلهم ونفرح بجية اثمان الغالين. ملك انزل عليه الله محبة خلقه الاسباب، على النية عطاها الله مثل خلقه للحين، عليه ترحم الشعب السعودي ما نساه غياب، سكن بقلوبها للمملكة حبه ليوم الدين، ليوم الدين، ليوم الدين. للإنتاج والتوزيع الفني. وأخوها أمير مكة والمدينة أقرب الأصحاب، الأغلى بين الأخوان وشقيق القلب والعينين، على استوديو أبو فيصل أمير الخلق والهبة وذكرى طاب، للإنتاج والتوزيع. شبيه ملوكنا بالفعل أمارة خدمة البيتين، وفيصل وارث المجد من أبوها نعم بها الإنجاب، يشيل اسمه كما البيرق على كتفه فخر لسنين، وقف ما بين عم وبين أبوه في عرضة الأنساب، يشيلون اللحون المبهجة لعيونها الزوجين. خذ اليدين. خذ اليدين.